صديق مصطفيٰ جو پهريون غلام آهي، ساٿي سچو نبيء جو منهنجو امام آهي. جنهن غار ۾ سائينء سان سهڻو ابوبڪر آ، ان غار جو ڪيو رب قرآن ۾ ذڪر آ، ان غار جو ڪيو رب قرآن ۾ ذڪر آ، صديق بعد عربي عالي مقام آهي، ساٿي سچو نبيء جو منهنجو امام آهي، صديق مصطفيٰ جو پهريون غلام آهي، ساٿي سچو نبيء جو منهنجو امام آهي. صديق مصطفيٰ سان صديق مصطفيٰ سان هر موڙ تي نڀايو هجرت جي رات آقا کي جهول ۾ سمهايو هجرت جي رات آقا کي جهول ۾ سمهايو قائم زڪوات جو پڻ ان ڪيو نظام آهي ساٿي سچو نبيء جو منهنجو امام آهي، صديق مصطفيٰ جو پهريون غلام آهي، ساٿي سچو نبيء جو منهنجو امام آهي. 63 ورهه عمر ۾ آقا وصال ڪيو آ، صديق جو به ٽيهٺ ۾ انتقال ٿيو آ، صديق جو به 63 ۾ انتقال ٿيو آ، ڪيڏي مماثلت آ، ڪيڏو انعام آهي، ساٿي سچو نبيء جو منهنجو امام آهي، صديق مصطفيٰ جو پهريون غلام آهي، ساٿي سچو نبيء جو منهنجو امام آهي. صديق جون وفائون، صديق جون سخائون، ڳائي پيو زمانو، صديق جون ادائون، ڳائي پيو زمانو، صديق جون ادائون، هر دل ۾ هوندو سائين صديق نام آهي، ساٿ ئي سچو نبيء جو منهنجو امام آهي. صديق مصطفيٰ جو پهريون غلام آهي، ساٿي سچو نبيء جو منهنجو امام آهي. آقا جي هوندي آقا جنهن کي ڏني اجازت، صديق سهڻي سائينء آهي ڪئي امامت، صديق سائين سهڻي آهي ڪئي امامت، صديق جو هي نوڪر عبدالسلام آهي، صديق جو هي نوڪر عبدالسلام آهي، ساٿي سچو نبيء جو منهنجو امام آهي، صديق مصطفيٰ جو پهريون غلام آهي، ساٿي سچو نبيء جو منهنجو امام آهي.